مکران کے سیاسی اور قبائلی شخصیت میر فدا حکیم رند کی جانب سے رند ہاؤس گٹی ڈور میں غیر قانونی ٹرالنگ اور کنٹانی بارڈر میں ٹوکن سسٹم کے خلاف جرگے کا انعقاد کیا گیا۔ جرگے میں سیاسی، سماجی شخصیت، وکلا برادری، ماہیگیر، بارڈر کے کاروبار سے وابستہ افراد سمیت علاقے کے معتبر شخصیات نے شرکت کی۔ جرگے میں آل پارٹیز کے ساتھ مل کر غیر قانونی ٹرالنگ اور کنٹانی میں ٹوکن سسٹم کے خلاف آل پارٹیز اتحاد کے ساتھ مل کر مشترکہ جدوجہد اور ہائی کورٹ بلوچستان میں پٹیشن دائر کرنے کا اعلان کیا گیا۔ جرگے سے خطاب کرتے ہوئے مکران کے سیاسی اور قبائلی شخصیت میر فدا حکیم رند، بی این پی عوامی کے مرکزی سیکرٹری جنرل سعید فیض ایڈووکیٹ، گوادر بار ایسوسی ایشن کے صدر نعیم شریف ایڈووکیٹ، پاکستان تحریک انصاف گوادر کے ضلعی صدر مولا بخش مجاہد، پاکستان پیپلز پارٹی ضلعی صدر یوسف فریادی اور پی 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 کے سینئر رہنما محمد بزنجو نے خطاب کرتے ہوئے کہا کہ غیر قانونی ٹرالنگ اور کنٹانی بارڈر میں نوبت اور ٹوکن سسٹم نے گوادر کے غریب عوام کو نان شبینہ کا محتاج کر دیا ہے۔ گوادر کے غریب عوام کا گزر بسر سمندر اور کنٹانی بارڈر سے ہوتا ہے، لیکن مافیا نے غریب عوام کے ان دنوں روزگار پر قدغن لگا کر شب خون مارا ہے۔ انہوں نے کہا کہ کنٹانی بارڈر پر غریب عوام نے پہلے آزادانہ کام کیا تھا، لیکن حق دو تحریک اور اس کے لیڈرشپ نے کنٹانی کو ہائی لائٹ کر کے اس روزگار کو عوام کے لیے بند کر دیا۔ اب ٹوکن اور نوبت سسٹم نے غریب عوام سے ان کا روزگار چھین لیا ہے۔ نوبت سسٹم اور ٹوکن سسٹم میں 20-20 دن بعد غریبوں کی باری آتی ہے، جو کہ غریبوں کے روزگار کا حل نہیں ہے۔ انہوں نے کہا کہ مکران میں بجلی کا مسئلہ گھمبیر ہے، مکران میں بجلی نہ ہونے کے برابر ہے۔ فروری میں ہونے والی بارشوں نے جو تباہی مچائی تھی، جس سے لوگوں کے کاروبار شدید متاثر ہوئے تھے۔ وزیر اعظم پاکستان اور وزیر اعلیٰ بلوچستان کے دورہ گوادر میں اعلان کے باوجود متاثرین کی اشک شوئی نہیں کی گئی۔ ایم پی اے گوادر بھی کردار ادا کرنے سے قاصر ہیں۔ انہوں نے کہا کہ سمندر میں غیر قانونی ٹرالنگ نے ماہی گیروں کو نان شبینہ کا محتاج بنا دیا۔ گڈانی سے لے کر جیونی تک ٹرالنگ اپنے عروج پر ہے۔ غیر قانونی ٹرالنگ نے سمندر کو تاراج کیا ہے۔ ٹرالنگ سے غریب ماہی گیروں کا روزگار تباہ ہو رہا ہے۔ ٹرالنگ سے مچھلیوں کی نسل ختم ہو رہی ہے، مچھلیاں نایاب ہو رہی ہیں۔ غیر قانونی ٹرالنگ مشریز اور فشریز کی سرپرستی میں ہو رہا ہے، جبکہ مشریز فشریز کا بیٹا باقاعدہ ٹرالروں کے نمبرنگ میں ملوث ہے۔ غیر قانونی ٹرالنگ سے بھتہ خوری عام ہے، ہر ایک ٹرالر سے پیسہ وصول کیا جا رہا ہے، سمندر کو تباہ کیا جا رہا ہے، لیکن افسران کے بنگلے روز بروز بڑھ رہے ہیں۔ ہمیں آل پارٹیز کے ساتھ متحد ہو کر ان مسائل کو حل کرانے کے لیے مشترکہ جدوجہد کرنا ہوگی۔ انہوں نے صوبائی حکومت سے مطالبہ کیا کہ غیر قانونی ٹرالنگ کا خاتمہ کیا جائے اور کنٹانی بارڈر میں نوبت اور ٹوکن سسٹم کا خاتمہ کر کے شناختی کارڈ پر آزادانہ کاروبار کرنے کی اجازت دی جائے۔ انہوں نے کہا کہ غیر قانونی ٹرالنگ اور کنٹانی بارڈر پر ٹوکن اور نوبت سسٹم کے خلاف ہائی کورٹ بلوچستان میں پٹیشن دائر کی جائے گی۔ جرگے میں نظامت کے فرائض گوادر سول سوسائٹی کے صدر محمد جان بلوچ نے انجام دیے۔ او پیسرا استیں، مئے استیں غریب طبقہ عوام استیں آزادانہ طور پر استیں کاروبار کتا، ٹوکن استیں، ٹوکن استیں اے وڑیں معاملات نہ بیتگاں۔ آ جو استیں شتگاں وتی کارڈ ءِ سرا استیں گونڈیں استیں گزر بسرے کتگے۔ چونکہ انی چیزے ما بیگا ایں، اے کنٹانی جو استیں مافیا ءِ دستا ایں، استیں تاراج بیگا ایں، مئے استیں غریب نوجوان طبقہ استیں، خاص کر استیں نان شبینہ ءِ محتاجاں۔ آ 15-15 روچ استیں انتظار کناں کہ بلکہ مئے نوبت باری کئے، بلکہ 15 روچا، 20 روچا یک رندے آئی نوبت باری کئے یا نیت۔ چونکہ ما زی جو استیں آل پارٹیز سنگتاں ما یعنی استیں گروپ ہم جوائن کو، آل پارٹیز جو استیں خاص کر واجہ استیں ہوت غفور صاحب آ لیڈ کنے، واجہ استیں کامریڈ سعید فیض صاحب و آ ادا استیں ساڑی، ما آیاں لک منتا گراں۔ ما زی ہم شتگیں گوشتا سنگتاں انشاءاللہ ما شما اتحادی اور انشاءاللہ اتحادی بیں جوڑ بیں۔ باقی چونکہ ایشے کہ ما ڈپٹی کمشنر گوادر و باقی جو استیں متعلقہ ادارہ کو اپیل کناں، باقی کنٹانی استیں آزادانہ طور پر ٹوکن استیں خاتمہ بہ بی، استیں این آئی سی سرا کنگ بہ بی۔ چونکہ شما سرپدے پک اپ گاڑی والا چدا کارواٹا رواں، آ بلکہ 10، 12، 16 ڈرم بایاں سے ڈیزل گوں آ چچو جاگہ انٹری کناں، جیونیا بغیر تاکہ استیں یک کسے تربتا رو، کسے پنجگورا رو، کسے سورابا رو۔ آ ہمیں لائن خرچے آئینی تو بجاں کم از کم یک گاڑی استیں لائن خرچہ استیں 1.5 لاکھ، 2 لاکھ روپی لائن خرچے۔ شما چونکہ سرپدے یک استیں مزدور طبقہ استیں مردمے آ وت استیں نان شبینہ محتاج ایں۔ آ شپ روچ سرد گرم اے چیزا ات نچاری آ بزگ استیں صوبہ بغیر تک شپا دو دو روچ راہاں ایں۔ آئی استیں 5 و 10 ہزار کلدار بارے بچی یا نہ بچی۔ آ وتی استیں زند ایسا طور پر مثال کہ اے استیں سجی چیک پوسٹاں تو دو دو صدا بجاں تاکہ استیں ہزار و 5000 بجاں، آئی چی، آئی واسطہ چی بچی، آئی گزر بسر چی بی۔ برل بادش کہ ما استیں صوبائی گورنمنٹ کو اپیل کنیں کہ اشی خاتمہ بکن۔ باقی شما سرپدے بجلی ایشوز یک بلائیں ایشوے گوادر ءِ۔ چونکہ مکران سطح تو بچارے پورے مکران استیں بجلی نہ ہونے کے برابر ہے۔ چونکہ پیسرا شما سرپد بیتگے کہ ما ہمیں موجودہ نمائندہ گوشگ لوٹاں، تو ہمیں عوام بدولت چہ مرچی اگر سلیکٹ بیتگے، الیکٹ ہے، تو اگر مرچی اگر یک استیں عہدہی سرائے، پوسٹی سرائے، ہمیں عوام ترا آرتا مرچی استیں عہدہی سرا سر کتا و یہ عزت داتا۔ باقی تئی جو استیں آ دوران کہ تو وزیر نہ بیتگے، تئی کمنٹس چی بیتگو، مرچی تئی استیں کمنٹس چی آں؟ چیا کہ چیزی روچا پیش ہمیں آل پارٹیز ء کالی داتکگا، ہمیں سنگت اسے نشتگاں۔ او باقی ایشی کہ ما ایشی چی اسے سرپد بباں، او ای شمئے اسے پنڈال تہ مند اسے نندوکیں مردماں۔ باقی ایشی کہ اگر تو مثال مرچی صوبائی اسے، یک اسے ایم پی اے، باقی تئی تعلق چہ گوادر آئیں، تو بار بار جار جتک ما یک غریبی آں، یک مچیرے سے لوگ بیتگاں، ما مچیرے ہی آں۔ او باقی ایشی کہ ای سنگت نشتگاں، آل پارٹیز لوٹ چی آں، آیانی مطالبہ چی آں؟ آیانی مطالبہ ایشی کہ ٹوکن خاتمہ بہ بی، ٹرولنگ خاتمہ بہ بی، و باقی جو استے ای بازیں جو استے ہمیں کہ جو استے توپان بیتگا، سی ایم استے، وزیر اعظم پاکستان اتکگا، سی ایم بلوچستان اتکگا، ہمیں چیک جو استے یعنی بندر بانٹ بیتا، ہمیں مردم جو استے آ چیچو استے ہما لسٹا تو بچارے، چیچو مردمان نام استے، چیچو مردم استے چیک دیگ بیتا۔ بلے چونکہ ما سرپد آں، شما نی زانے کہ زمستان سردی ہے، و بازیں انچیں غریب طبقہ مردم ہستاں، آ افورڈ کت نہ کناں، آ یقین باور کرے کہ انچوش بلکہ آ شپا کمبلیانی پہ وتا پر دیگ واسطہ۔ برل ما صوبائی استے گورنمنٹ آ، و باقی جو استے واجہ اے استے متعلقہ جو ایم پی آئیں کو اپیل کنا بایدے استے اے معاملات استے آفیشلی بزیری۔ باقی ٹرولنگ چونکہ شما سرپدے استے میں نیلے زرا انچو تاراج کنگا آں۔ او باقی ایشی کہ ٹرولنگ استے سرپرستی کئے کنگا ایں، بشیر استے فشریز کنگا ایں۔ چونکہ ما زی ہم گوشتگا، بلکہ پیری منی پریس کانفرنس بیتگا، شما آئی استے عوام توسط سوشلی شما سرپد ہے کہ شما اے چیزا وت ہم زانے کہ گڈانی ء بغیر جیونی ء تک اسے ٹرولنگ بیگیں۔ ٹرولنگ سرپرستی ء کئے کنگا ایں؟ مشیر فشریز چوک سلمان کنگا ایں، آ نمبرنگ کنگا ایں۔ یا کسے لانچ اسے 1.5 لکھ ء بغیر 2.5 لکھ روپیہ اسے آ مدہ زیرگا ایں۔ او آئی یک براتے جو اسے پوسٹ ہوتا گڈانی ء محسن، آ فشریز اسے عہدہ دار یا یہ پوسٹ ہے مودا گڈانی ء۔ باقی آئی سرپرستی ء مشیر فشریز برات کنگا اور چوک کنگا ایں۔ باقی ما گو جو اسے سی ایم اسے بلوچستان ء دزبندی کنے۔ او باقی شے کہ ڈی جی فشریز آ نااہل ایں، او باقی آئی استے جہل استے ٹیم درو نااہل ایں، باید شی گروبند بکن۔ اگر شی گروبند نہ بیت، ما انشاءاللہ تعالی ما گو استے مید اتحاد استے آل پارٹیز باقی سنگتانی انشاءاللہ گوما ہم کوپک بیں۔ ما انشاءاللہ آؤکیں جو استے لائحہ عمل میں جو استے ما جیونی ہم جلسے کنے، ما پسنی ہم جلسے کنے، ما جو استے اورماڑیا اور گڈانی انشاءاللہ تعالی متواتر ما وتی استے جلسہ بردم دارے۔ او دومی آفیشلی ما جو استے ای حوالے چے ما جو استے یہ غیر قانونی استے، یہ جو استے ٹرولنگ کے خلاف آ، ما وکلا برادری کو مشورہ کتا، وکلا استے بے جو استے گوادر بار جو استے صدر واجہ نعیم شریف صاحب ہمدا موجود ہے، واجہ سعید فیض صاحب، ما انشاءاللہ تعالی بلوچستان ہائی کورٹ آ ایشی استے اپلیکیشن جمع کنے۔